المسجل. قصري على المسجلة. ما اسمع شما شو تقولين؟ دانا انت ينيتي. ليش ينك؟ شو مسوية؟ شو مسوية بعمرك انت؟ ايش هالمكياج؟ وشو مسوية بشعرك؟ عادي يما، ماريمار. وش تطلع هذه بعد اللي تقولين عنها؟ يما الله يهداك، انت شو عرفك في هالسوالف؟ دانو خل عنك هالينون هذا، ابوك الحين برد من الدوام وتعبان، لا تعورين روسنا بهالاغاني هذه. ان شاء الله يما، قصرت على المسجلة. انا اقول قومي ذاكري لك كلمتين ابرك لك وانفع لك. ان شاء الله ان شاء الله. يما السلطان وين؟ سلطان في غرفته.